عرض ملائکہ رب اکبر توجہ ہے جڑے عبادت سمجھ گیا بیٹھے انشاءاللہ گارنٹی ہے سبحان اللہ سے سماعت فرماؤ کیتی عرض ملائکہ رب اکبر اجا ہن تا سورج سودا پے یا ول اج مشرق قیامت ہے یا اج قانون بدل دا پے محبوب میں دے دے رب فرمائے اڑ اگلی سارا چلدا پے قضا اثر علی دی تھی گئی ہے تو سورج واپس ولدا کیا بات ہے کیا بات ہے دل دا ہون کیا ہون توجہ ہے صحیح جن سامنے حضور دا ذکر تھی وے چپ کی دی بیٹھا رہے کوئی فائدہ کہ نہیں او سکھنا دل ہے کائیں لکھے جو پیار جندے وچ نہ ہووے او مفتا پیار ہے سینے دا اتبار جند رچنا نئی دل والے اکو دل آہدے دلدار جند رچنا توقیر او دل کو بھالے سے سرکار جند رچنا لنگ گئی عمر